ڏاڍو ڪجهه به ٿي پئي. اسان سنڌي هٿن ۾ هٿيار ڪڏهن نه کڻنداسين ناچو، ڪڏهن نه کڻنداسين. اهي وڏيرا اسان کي مجبور ٿا ڪن، پر نه، اسان سنڌي هٿن ۾ هٿيار نه کڻنداسين، ڪجهه به ٿي پئي. پوء هي لاسن جا تحفا ۽ هٿن ۾ چوڙون پائي گهر ويهي رهه، ٻيو ڪم نه ڪر تون. نه ناچو، انهي ظالم کي منهنجا دوست ماريندا، دوست! ها بادل، مان ويٺو آهيان. مجنون! گهٻراء نه. نادر، انهي کي زنده نه ڇڏجو. سڄڻ وارن سان ملي سالار کي به ٻڌائجو. پر دوست، مان توکي اهي ڳالهيون ضرور ڪرڻ چاهيان ٿو. ۽ ها، هاڻي انهن دشمنن سان اهي تنهنجا دوست وڙهندا. دوست! ها. ناجو، اهي دشمن مون کي به زنده نه ڇڏيندا ناجو. نه بادل نه، اسان توسان گڏ آهيون. مجنون. گهٻراء نه تون بادل، اسان گڏ آهيون اسان توکان گهٻراء نه. بس بادل بس. ناجو. پاڻ کي سنڀال. کڻو کڻو منهنجي ڀاء کي کڻي هلون ناجو. همت ڪر ناجو. بادل منهنجي هڪڙي ڳالهه ٻڌ، هاڻي انهن ظالمن کي ڇڏڻو ناهي يار. ها ناجو. ناهي اهڙا لاشن جا انبار لڳائينداسين انبار. اهڙا ڪنڌ، اهڙا ڪنڌ جيڪر ڪٺو هلايو وڃن پوء اسان هٿن ۾ هٿيار نه کڻندو ڇا کڻو. اچو.